السلام عليكم ورحمة الله أعزائي التلاميذ، مرحبا بكم في درس جديد من دروس الرياضيات للسنة الأولى من التعليم الثانوي الإعدادي مسار دولي. في درس اليوم سنتعرف عن المتوازي الأضلاع le parallélogramme. Donc premièrement c'est quoi un parallélogramme? شكرا لأنك اخترت مشاهدة الدروس على قناتنا. لتشجيعنا أكثر يرجى الاشتراك في القناة. Vous avez déjà vu ce cours. Le parallélogramme est un quadrilatère. Premièrement, c'est un quadrilatère. C'est quoi un quadrilatère? C'est un dessin de 4 points, de 4 sommets. Par exemple, si on trace ces 4 points, ça c'est un quadrilatère. رباعي. Quadrilatère ou الرباعي. Quadrilatère. Le parallélogramme est un quadrilatère défini. Défini par quoi? Par les côtés de parallélogramme. Donc chaque côté opposé sont parallèles. Donc c'est pour cela son nom est le parallélogramme. Parallélogramme, donc le côté et son opposé sont parallèles. Par exemple, ce côté et le côté opposé et son côté opposé يعني اللي مقابل معاه. Par exemple, بحال هكا هذا ضلعان متقابلين opposés. Les autres côtés sont aussi parallèles. Les autres côtés opposés. هذا واللي مقابل معاه حتى هما متوازيان. في هذه الحالة هذا غادي يتسمى un quadrilatère défini اللي هو سميتو le parallélogramme. Donc c'est quoi un parallélogramme? Par exemple ناخذ هذا l'exemple هنا. هذا الشكل هذا رباعي متوازي الأضلاع. متوازي الأضلاع علاش؟ لأن لاحظوا باللي عندي كل ضلعين متقابلين هذا وهذا متوازيين. واخا نحركو مثلا هكا هذا باقي متوازي الأضلاع. نزيد مثلا هكا باقي متوازي الأضلاع. شنو اللي كيخليه متوازي الأضلاع ثابت؟ وأن عندي لي كوتي opposé parallèle. Parallèle يعني عندهم واحد لا ديستونس فيكس. باغ اكزومبل هاد لا ديستونس اللي بيناتهم هنا ما بين واحد لا دغوات اللي بيربونديكولار عليهم بجوج عموديه عليهم بجوج ما كتغيرش. ان هنا خدينا واحد لا دغوات بيربونديكولار على دو. هاد لا ديستونس هادي مثلا فيها 5 ما غاداش تغير في جميع المستقيمات اللي غنرسم بنفس الصيغه يعني عموديه عليهم بجوج. غنلقى هنا 5 درت هكا غنلقى هنا بطبيعه الحال حتى الفوق هنا 5 الى غير ذلك. اذا متوازيان يعني ان المسافه بيناتهم ثابته ما بين نقطتين يمر منهما مستقيم عمودي عليهما معا. Donc la définition de parallélogramme c'est un quadrilatère qui a chaque côté opposé sont parallèles. Donc سميتو فيها parallélogramme يعني parallèle داخله فيها سميت parallèle. parallèle قلنا هي متوازيان. دونك شنو عنده متوازي الاضلاع ك الا سميناه مثلا A B chaque point عطينا واحد لو نو A B C D. Donc chaque côté opposé sont parallèles. Les côtés opposés الا خدينا A B شنو هو لو côté opposé ديال A B هو C D. Donc c'est clair. La première des choses c'est que les côtés opposés sont parallèles. Donc la côté AB ou la droite AB est parallèle avec la droite opposée اللي هي CD ولا DC بحال بحال. انا لا droite سواء درت هكا ولا هكا راه ما كاينش مشكل. هادي وهادي اوبوزي. لي زوطخ droite اوبوزي ولا لي زوطخ كوتي اوبوزي هما هاد جوج هذا مع هذا اوبوزي. شنو هذا؟ A B C parallèle مع من؟ parallèle مع son côté opposé اللي هو AD. Donc هذه la première propriété اللي كتقول chaque côté opposé du parallélogramme sont parallèles. اي شكل هذا ما غنقولش عليه ان parallélogramme لحقاش كنلاحظ باللي هاد لي دو كوتي اوبوزي ne sont pas parallèles. Les autres côtés opposés aussi ne sont pas parallèles. Donc باش يكون متوازي الاضلاع واحد الشكل خصني نقول عليه chaque côté opposé هذا واللي opposé معاه كيكونوا باراليل. باراليل يعني
ما عمرهم يتلاقاو. و بي سي مع لو كوتي اوبوزي ديالو حتى هما باراليل. دونك شاك كوتي اوبوزي سون باراليل. عندنا 4 دونك كل دو كوتي اوبوزي راهم باراليل. دونك سي لا بروميير بروبريتي. لا دوزيام سي كو شنو اللي كيخلي هاد لي دغوات باراليل. الا خدينا هاد الشكل هكا ولا بحال هكا مثلا، ملي كنحرك هاد المتوازي الاضلاع كيبقى متوازي الاضلاع. شكون اللي كيخلي هاد لي دغوات باراليل واخا تحركوا دابا المسافه بيناتهم صغارت ولكن باقين باراليل، ما عمرهم يتلاقاو. لا الا ما بقاش متوازي الاضلاع ولا بحال هكا، هذا ما بقاش متوازي الاضلاع ولا خطين منطبقين ولا مستقيمين منطبقين، ما بقاش رباعي. النقاط هنا ما بقاتش، هاد النقطتين اللي هنا ولاو مستقيميه، ولاو هنا غير جوج النقاط غير هادي وهادي. حنا كندويو على 4 النقاط، 4 الرؤوس دي 4 سومي. دونك هاد الميلان الجهه الاخرى غنحافظ عاوتاني على متوازي الاضلاع. شنو اللي كيخلي هاد المستقيمين متوازيين؟ وان المسافه اللي بيناتهم ثابته. نفس الشيء بالنسبه لهاد الجوج هادو اللي في هاد الجهه. شنو اللي كيخليهم باراليل؟ وان بين هذا وهذا عندهم لا ميم ديستانس. دونك لا دوزيام بروبريتي، لي كوتي اوبوزي ماشي غير باراليل، حتى لا عبرنا لا خدينا القياس مثلا لقينا هنايا 5، شحال غنلقاو في السيت دي باش يكونوا هادو باراليل؟ خاص المسافه بيناتهم تكون من هنا هي 5 من هنا، دونك خاصها تكون حتى هنا 5 لا ميم ديستانس. دونك لا دوزيام دي شوز سي كو لي كوتي اوبوزي سون ايزوميتريك، يعني عندهم لا ميم ديستانس. AB la distance AB égale la distance CD. يعني هنا كندوي على المسافة، القياس، لا لونغور، طول. لي زوطخ كوتي بي سي هذا القياس مثلا فيه 3، باش يكونوا هادو متوازين خاص 3 اللي كاين هنا تبقى محافظين على باش يبقى الا ولات هنا 2 غادي يتم جاي ميل بحال هكا، وبالتالي ما غيبقاوش بحال هكا. كاين هنا 3 ولكن هنا جينا غاداو تتصغار، الا غادا تتصغار تلقى هنا 2، اذا هذا ما بقاش متوازي الاضلاع. دونك لي كوتي اوبوزي اوسي سون ايزوميتريك. دونك هاد لي 3 اذا انت في لو كوتي اوبوزي غتلقى 3. دونك بي سي ايغالا ا دي اي l'autre côté opposé BC égale à son côté opposé, c'est AD. Donc le parallélogramme A, chaque côté opposé sont chaque côté opposé sont isométriques. Isométriques يعني متساويين أو متقايسين. La troisième, إلا مشينا شفنا الزوايا لي زونغل دو باراليلوغرام، كنلاحظ باللي ملي تنحركو بحال هكا. لاحظوا مثلا شكون هما لي كوتي الكبار هادو كيتحركوا بحال شكون اللي تيصغار تتصغار هادي ولوبوزي ديالها. اذا نزيد نحرك مثلا اش غيبان ليا؟ هاد الجوج تيكبروا هاد الجوج تيصغاروا. شكون هما اللي بحال هادي مع لوبوزي ديالها، هادي وهادو كبار حتى هما بحال. اذا غنلقى ماشي غير الاضلاع اللي متقايسه، حتى الزوايا. لاحظوا بلي هاد الزاويه مفتوحه بحال كيما مفتوحه هاد الزاويه. دونك لي زونغل ا et son opposé C aussi sont isométriques. Donc la troisième des choses c'est que le parallélogramme عنده des angles isométriques, les angles opposés. Les angles opposés, عندنا l'angle A plus l'angle C égale à l'angle C opposé. Et aussi on a les côtes l'angle B مع l'angle opposé ديالها هادو متقايسين حتى هما، نديرو ليهم 3. دونك A l'angle B égale à son angle opposé, c'est l'angle D. Donc chaque angle opposé aussi sont isométriques. متوازي الاضلاع، عنده الاضلاع متقايسه وعنده حتى الزوايا اللي متقابلين حتى هما متقايسه. Aussi عندنا la somme des deux angles successifs sont complémentaires، يعني متكاملتين. عندنا الزاويه A الا زدنا عليها الزاويه B غادي يعطينا 180 درجه، لحقاش المجموع ديال هاد الجوج 180. الكوادغيلاتير عنده في المجموع 360.
360 180 و 180. شاك كوتي بما ان ا هي سي، دونك ا لزدنا على بي بحال الا زدنا بي على سي، لان ا و سي بحال بحال، و سي ملي غنزيدو عليها دي، بحال زدنا عليها بي، اذا لحقاش بي و دي بحال بحال، ا و سي بحال بحال. كل زاويه والزاويه اللي تابعها المجموع ديالهم 180. اذا عندنا ا بي، ا بلس بي، ا تابعه بي. نقدر نقول حتى دي، نقدر ندور حتى من هاد الجهه بحال بحال، لان بي هي دي، لحقاش هادو اوبوزي سون ايزوميتريك متقايستان. ا بلس بي الزاويه او اللي تابعها المجموع ديالهم 180 درجه. اي طبيعه الحال بي وتابعها سي تما 180 درجه، سي تابعها دي 180 درجه. اذا درنا ا بي سي دي، سي بلس دي هادو لا صوم ديالهم تما 180 دوغري. تقدر تاخد ماشي غير هاد الجوج، تقدر تزيد بي بلس سي دي بلس ا، تقدر تدور من هاد الجهه بحال بحال. اي بي بلس سي 180 بي بلس سي دي بلس ا، دي بلس ا تا هما 180. Et enfin, on passe à les diagonales. Les diagonales du parallélogramme. Soit ABCD par exemple un parallélogramme. ABCD un parallélogramme. Et les diagonales. AB عندنا هنا les diagonales هما هاد les deux côtés اللي كيربطوا لينا ما بين لي بوين اوبوزي. بي اوبوزي مع هاد دي، دونك هذا سي ان دياغونال، ما نقولش عليه كوتي. لي كوتي كيربطوا ما بين شاك بوين اي الكوتي البوين اللي تابعها. الا ربطت ما بين جوج نقاط متقابلتان كيكون هذا ان دياغونال، دونك هذا وهذا كيتسماو لي دياغونال دو باراليلوغرام. point اللي تلقاو فيه نسميوه مثلا O. Le point O est appelé le centre du parallélogramme, le centre du parallélogramme. إلا بغيت نقيس المسافة اللي O بشحال بعيدة على الرؤوس، غنلقى بلي هاد العبار اللي كاين مثلا هنا من O ل B، ملي غادي ندور لا خديت واحد البركه دورت لهذا الاتجاه غنلقى نفس القياس كاين في النقطه دي، يعني غنلقى او بعيده على دي وبعيده على بي بنفس المسافه، وغنستنتج باللي دونك او اي لو ميليو دي دو دياغونال، لي ميليو دي دياغونال، لو ميليو دو دياغونال هنا هو بي دي، لو ميليو دو بي دي. اي اوسي او ملي غنعبر هذا القياس الصغير من او لسي ومن او لا غنلقى عاوتاني نفس القياس. هذا القياس اللي كاين هنا اللي حسبت بالبركه غنلقاه هو القياس اللي كاين هنا، وغنقول هذه المسافه اللي كاينه هنا هي نفس المسافه اللي كاينه هنا. لا ماشي نفس الرمز، سنغيرو لان ماشي نفس القياس. لي دياغونال نو سون با ايزوميتريك، ان دياغونال سيبيريور ا لوطخ، واحد كبر من واحد ولا واحد صغر من الاخر. دونك او اي اوسي لو ميليو le milieu de BD et le milieu de BD et le milieu de AC aussi. On dit que les diagonales du parallélogramme sont séquentes au centre du parallélogramme qui تلاقاو في مركز متوازي الأضلاع. هاد le point O هي le milieu des deux diagonales. واضح؟ هي هاد النقطة O هي منتصف تاع القطرين، بالعربية لي diagonal هما القطرين، diagonal قطرين. Et comme ça, on peut dire qu'on a quatre propriétés principales. Chaque côté opposé sont parallèles et isométriques. Et chaque angle opposé aussi sont isométriques. L'angle et son angle successif sont supplémentaires. زاوية واللي تابعها متكاملتان، مجموعهما 180 درجة. إذا أعجبك الفيديو ولتصلك دروس أخرى ادعمنا بالاشتراك في القناة. Et enfin, le point O
c'est le milieu des deux diagonales du parallélogramme. Chaque quadrilatère a deux diagonales qui sont 50 au milieu de ces deux diagonales. Ce quadrilatère serait un parallélogramme. Donc, ce cours est terminé. On se retrouve dans la prochaine leçon.